السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ٹھیک ہے نا؟ اڄ اساں ڄلدے پئے ہیں کچے والے علاقے چ، اتھوں دا جیڑھا ماحول ہوسی تہاکوں میں چیک کرویساں۔ ڄلدے ہیں ہݨ سفر دی طرف اور اپݨی منزل تے پڄدے ہیں۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو۔ دوستو، تہاکوں میں رستہ چیک کرویندا آیاں، بقایا ہݨ میں دریا دے کنارے تے پڄ چکیاں، ٹھیک ہے نا؟ اتھوں دا جیڑھا ماحول ہوسی، او میں تہاکوں سارا وزٹ کرویساں اور رستہ ہی تہاکوں میں چیک کروائے۔ میں کچے والے علاقے چ ویندا پیاں، اتھوں پہلے تہاکوں ݙس ڳیاں، بقایا ہݨ اتھوں دا جیڑھا اڳوں سفر ہوسی، سارا چیک کرویساں۔ دوستو، ہیں ٹائم میں ٻیڑی تے ٻیٹھا تھیا، ٹھیک ہے نا؟ تہاکوں میں چیک کرویندا پیاں ٻیڑی دے جھولے، سرائیکی اچ آہدن جھولے، ٻال جیویں آہدن۔ تہاکوں میں چیک کرویندا پیاں، ہݨ ݙوجھی کندھی جیڑھی ہے نا، او آ ڳئی ہے سامݨے ݙیکھو۔ جتھاں موٹر سائیکل کھڑے نا، ایہا جا جتھاں موٹر سائیکل کھڑے۔ اتھائیں ہݨ اڳوں جیڑھا سفر ہوسی، ہݨ میں تہاکوں اڳوں دا چیک کرویندا، بقایا اڳوں ہݨ ملدوں کتھائیں۔ ٻیڑی دا ݙوجھا کنارہ سمجھ لو لہہ آیوں۔ ہݨ میں اتھے آیا تے موٹر سائیکل دی جگہ ہے، چیک کیتے وے تساں، ٹھیک ہے نا؟ بقایا جیڑھا اڳوں دا ماحول ہوسی تہاکوں میں چیک کروینا سارا۔ اے دریا دے ݙوجھے کنارے دا نظارہ ہے اور موٹر سائیکل سامݨے کھڑے جتھاں میں آیا سفر کیتے اور ڄلدے ہیں اڳوں، جیڑھا سفر بچا پئے اوکوں مکمل کریندے ہیں۔ اے ہے وے فل دیسی ماحول، کچے دا علاقہ۔ چیک کرو سئیں، اے گھاہ نی ورہدا پیا، وتاں سمجھو گھاہ اے تلے تلا ڄایا پئے، کیونکہ اتھاں جݙݨ سیلاب آیا ہا، اتھاں پاݨی ہا پیا، ٹھیک ہے نا؟ اور اتھوں دا جیڑھا وی آئی پی نظارہ ہے، ٹھڈا علاقہ ہے اتھاں، اتھوں دی تہاکوں میں سارا سین چیک کرویساں۔ دوستو، میں ہیں ٹائم دریائے سندھ کولوں نا کم سے کم 4-5 کلومیٹر دور کھڑاں، ٹھیک ہے نا۔ اتھائیں میرے ماموں دا گھر ہے، ٹھیک ہے نا، میں اتھائیں آیا ودا ہم۔ اور اتھوں دا تہاکوں میں ماحول چیک کروائے می اور رستے وی چیک کروائے می۔ بقایا جیڑھا اتھوں دا ماحول ہوسی، او وی میں چیک کرویساں۔ اور اتھاں جیڑھا میرا خاص آوݨ دا مقصد اے ہا کہ میں اپݨے مامے ہوݨی دے گھر آیا ودا، ٹھیک ہے نا، مامے ہوݨی دے۔ اور جیڑھے اتھوں دا وزٹ میں کروا ݙیواں کچے دا، کہ اے دریائے سندھ دے نال ہے، ٹھیک ہے نا۔ اے جݙݨ پاݨی آیا ہا وچوں، کم سے کم مہینہ تھی ڳئے، او اتھاں پاݨی ہا، اتھاں کوئی کائنا ہا، ایں جاہ دے اتے پاݨی ہا، ٹھیک ہے نا۔ بقایا میں اتھوں پاݨی پینا، ولا پچھے جیڑھا اڳوں دا سفر ہوسی، او اڳوں سفر بالکل مک ڳئے، ٹینشن نہیں کرݨا۔ ہݨ جیڑھا اتھاں دا ماحول ہوسی، او چیک کرویساں، سفر ختم تھی ڳئے۔ اے ماحول چیک کرو سئیں، اے وساخ ہے، اوندے اتیاں توریاں رادھیاں پن، ٹھیک ہے نا۔ اتھائیں کریندا ویڈیو دی اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی، اگر اچھی لڳے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔